چشم، چشم، چشم. چشم خانیم، چشم. سیز نگران اولمایین، من سعی ائلرم اؤزوم اول فرصتده، اول پروازلا یئتیرم. بلی. اجازه وئرین، سفر گلسین مطبه، مطبی تاپشیریم، من سفره گلیم دا. چشم، چشم، چشم. آیری امریز، فرمایشیز؟ خواهش ائدیرم، خداحافظ، خداحافظ، خداحافظ. آغا دا تشریف گتیرمه‌یه‌جک کی. سفر! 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 زهر! هارداسان؟ عزیز من، هارداسان؟ هاردان گلیسن؟ سلام آقای دکتر. سلام علیکم. کئف احوال آقای دکتر؟ ساغ اولاسان، بو نه وضعدیر؟ الله اکبر. سوپوره سوپوره گلیردیم آقای دکتر، کئف احوال، بورونا باخ، ائله بیل شام شیپورودور. الله. سوپوره سوپوره گلیردین؟ یو، من نئینیردیم؟ مثلا کی، نظافت ائدیرسن، یئتیشیرسن یئره. بلی، بلی. نه وار؟ بتر یئتیشیرسن. آقای دکتر، کئف احوال؟ ساغ اولاسان. نه خبر؟ الله، من بو دکتری گؤرنده اوره‌ییم ائله آچیلیر. اؤزوم ائله نه خوشگولدو. اندام یئک، هیکل یئک، قیافه یئک، ماشاالله، ماشاالله، ائله بیر آت النگه‌سیدیر بو. اؤزوم اؤلوم. چوخ خوشوم گلیر آقای دکتر. یادیمدا آغامینلا نه خاطره‌لریمیز وار، نه خاطره‌لریمیز وار. گونلرین بیر گونو مینمیشیک بونونلا هواپیمایا. من ده کی عؤمرومده هواپیمایا مینمه‌میشم کی. آغا، گئتدیک، اوتدوق هواپیمادان، مین مصیبتله. ائله تازا اوتورموشدوم، گؤردوم ایکی دنه کوکول مکول مهماندار گلدی. آغا، من باخدیم بونلارا. آللاهدان گیزلین دئییر، سیزدن نه گیزلین؟ اوره‌ییم تؤکولدو. آغا، گؤردوم مهماندار منه اشاره ائله‌ییر بئله. گؤردوم ده، شوخلوغو اؤزو باشلادی. آغا، من ده نه آلدیم، نه ساتدیم، گئتدیم شماره‌نی قویدوم اووجونا. او دا نه آلدی، نه ساتدی، شستله قویدو منیم قولاغیمین دیبیندن. من ده چیخاندان سونرا آجیقدان چتینه‌جاتی اوغورلادیم. خرجین ده دؤکتور وئردی. بیر گون ده قطارا گئتدیم، اشتباه دئدیم، بلکه من عؤمرومده قطارا مینمه‌میشم کی، رحمتلی اوغلو. دئدیم، بلکه او خط واحد دسته‌لریندندیر. آسلاناندا گؤردوم ترمزدور. اونو من چکدیم کی، نه جریمه‌سین بو وئردی. بیر گون ده گئدیریک تهرانا. او زاددا اوتوبوسا مینمیشیک. من کی عؤمرومده اوتوبوسا مینمه‌میشم. خلاصه قوتاریم با، من ائششکدن سونرا هئچ زادا مینمه‌میشم. بیر ده هردن بونا مینم. اللرین آغریماسین، قاغا. هه، آغا، خلاصه، نه باشیمی دیمدیکله‌ییم آی دؤکتور، کئف احوال، نه وار، نه یوخ. ائله آرواد آزدی، اؤزوم اؤلوم. قوشودا آروادینین آدینی قویوب وزیر جنگ. اؤله‌سن، ائلیه‌سن. ایکی سری سالمیشام پیسرینه، اوچ سری توپورموشم اوزونه. او واختدان انصافاً آرواد آزلیغی ییغیشدیریب. موبایلیندا آروادین آدینی چؤوروب ائله‌ییب جومونگ. سنین آروادین جومونگ اولسا، من سوسانوام. آقای سوسانو. بلی، خانیم جومونگ. عزیز من، من تله‌سیرم، منی بورادا اویناتما. یوباتما منی. بویور، امر ائله. باخ بیر، من گئدیرم سفره. بلی؟ گئدیرم سفره. سن غلط ائلیسن، نه کی وار، بونا گلیرسن منه. گؤر، من سنی آلیرام. دئییرسن، به دؤکتور آلاندا نه دئسن اولار؟ گئدیرم سفره، توی سنین اوزووه. اؤله‌سن، اریه‌سن. آغام، منظوروم سن سفرده‌سن، او بیری سفردیر. باشه، دکتر، باشه. قان چنه‌دیر بو دا. من اولان یئرده آیریسینا گئدیرسن. برو. برو، برو، صدام نکن، عاشقونه نگام نکن. حرف دروغه کی، نه قالانین باشارمیرام. یعنی مندن سنه ار اولمادی، دؤکتور. سوتومو حلال ائله‌مه‌رم. عزیز من، منظوروم مسافرتدیر. مسافرته دئییرسن سفر؟ بلی. توی سنین اوزووه لعنت. آغا، خوش گلدین، گئت. من گلنجن بورانی تمیزله، هر کس ده گلدی، شماره یاز، آدین یاز، شماره وئرم. چشم، چشم، تمیزله. دؤکتور، مانتووو چیخارتسان، دئیرلر بلکه دؤکتورون ایچین یئییب، قابیغینی آتیب ائشییه، ها؟ سن سؤز ائله‌مه‌سن، سؤز ائله‌مزلر. یوخ، زینقیرووو دا چیخارتسان، یاخشی. زنگ وورسالار، دئنه 2 ساعاتدان چوخدور چیخیبدی. دئیه‌رم 5 دقیقه اوتورون، 5 گونه دؤکتور گلر. 2 ساعاتدیر چیخیبدی، خداحافظ. دئیه‌رم 5 دقیقه اوتورون، 5 گونه گلر دؤکتور. یئری، بابا. بیر دنه اوخویوم، ذهنیم دورولسون، دؤکتور گئتدی. ای وای، آی، آی الله، من بیر دنه قیز سؤیورم، اونو آلا بیلسه‌یدیم، آی گؤزلیم. آی گؤزلیم، بیر دایانلاری چال، من بیر اوخویوم گؤروم. اللر گئتسین گؤروم گؤیه. چیخار گئدر، بو قوشسو قالار بورادا. قوی بیر ایکی دنه زنگ ووروم، گؤروم هارا مزاحم اولا بیلیرلر. زنگ ووراجاغام، 118-ه مزاحم اولام. گؤروم 118-ین شماره‌سی نئچه ایدی؟ هه، 118، 118. الو؟ قوشو، قوشو. سلام، ای خانیم. خانیم، 118-دیر. شماره‌نی سیز وئره‌سیز؟ اؤز شماره‌نیزی ایسته‌ییردیک. قطع ائله‌دی. آیریسی دا وار هله، بونلاردان چوخدور دا 118-ده. 118. الو، سلام آیری خانیم. آیری خانیم، نئجه‌سن؟ 118-دیر. آقای لوزیانی، قمصرانی، منبع. شماره‌سی ایسته‌ییر. یوخدور. خانیم، بیر قوتدالان گؤر چیخاردا بیله‌سن. منبع پلاک 3. بیر آز دا قوتدالانسان چیخارتمیرسان. یوخدور. بس یادداشت. خانیم، یادداشت ائله. من دئییم یاز. خانیم، به نییه فحشای زیرزانی وئریرسن به؟ توی زووا. اؤزون سن دده‌ندی نه کوواروندو، منه نییه یامان دئییرسن؟ خوی. فحشای زیرزانی وئردی. قوی بیر دؤکتورون منتوسون گئییم گؤروم منه یاراشیر. حلّیدیر، قوی زینقیری اوندا آسلاییم. اؤزودور. بوندان سونرا هر کیم گلسه مریض، اؤزوم باخاجاغام، معاینه ائله‌یه‌جه‌یم. خدایا، خداوند عالمین الله، بیر دنه کوکول مکول منه مریض عنایت ائله ده، اللرین آرماسین. اگر مریض وار، گلسین. بویورون، خانیم. یا الله، آی دؤکتور! اللهدان نه من ایسته‌سه‌یدیم، وئره‌جه‌یمیشم. بویورون. آی دؤکتور، تشریفیز اورادا؟ ها، بورادایام. گلدیم با. ائله بورا هارادیر، هارادیر بورا؟ هه؟ دئدی بو، هره، هره، گئت. هارادیر بورا؟ بورا نه، هارانی عوضی توتوبسان، هه؟ گل، آها. گل، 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 اورتایا یئری گل. آی، دؤکتور. اورتایا یئری گل. فاز منفی نییه وئریرسن؟ هله ایندی نول دا وئره‌جه‌یم. بورا دئیه‌سن، من معمولی دؤکتوردن زاددانام ها، اوشوغو ییغ باشیوا. من معمولی دؤکتور زاد دئییرم ها. من فقط 25 ایل دانشگاهدا قلوچه ساتمیشام. چشم. بیلدین؟ هه؟ چشم آی دؤکتور. نه چشمی؟ دسمال سریمده دوشدو. دسمال سر؟ بلی. اول هاران آریر؟ بلی، چشم. یا نه چشمی، هاران آریر من دئییرم. چشم. هاران، من دئییرم چشم، دئییرم هاران آریر. چشم. دئییر ائله چشم مرجی مغزی، حاصل ازدواج فامیلی. کمته وار ذهنی، هاران آریر. گئده هاران آریر، هارا؟ هاران آریر. زیریلداما کی، هاران آریر. عرض ائله‌ییم. عرض ائله‌مه کی، هاران آریر. باخ، بیر کلمه سؤز سوروشورام. دئییر، بوغرام آریر، اورام آریر، بورام آریر. هاران آریر. چشم آی دؤکتور. عرضم به دده، نه عرضی، هاران آریر؟ گل، اوتور یئره، گل. اوتور یئره، گؤروم. اوتور یئره. دده، هاران، هاران. آی دؤکتور. میکروفون. بیر دقیقه، بیر دقیقه. جورلندیم، اللرینی. جورلندیم. دئدی: «جوررندیم.» الده کی شفادیر. هئچ من بوندان ویزیت پول آلمادیم آخی. نئینی؟ آللاهدان اؤتور، ثوابدیر دا. بعدی لطفاً. آی دوستوم. آی دوستوم. آی دوستوم. دوستوم. آی دوستوم. آغا، من بوردایام، باخ، آقای خروسی. دوستوم. آغا، من بوردایام. دوستوم. آغا، من بوردایام، باخ، گیجو. دوستوم. آغا، من بوردایام. دوستوم. اولان، نییه فشار وئریرسن به؟ من بوردایام. دوستوم. ها. آی دوستوم. ها. دوستوم. دده، من بوردایام، باخ، مرجی مغزی. سلام، آی دکتر، حال شریف. سلام، آی. بو نه بار؟ باشیوا چمن اکیبسن، او نمنه‌دیر؟ قوربان کسرم، عرض ائله‌ییم خدمتینیزه، گلدیم عرض ائله‌یم کی، او اوشاغی کی گؤردونوز، بنده‌زاده ایدی. بنده خرپولام. آها، بویورون. بو اوشاغی بنده کشورهای اروپایی، اعم از مالوزو، اسکاتلند، دانمارک، ایتالیا، بلی. کویت، قطر، امارات متحده عربی و کل جهانی دولاندیردیم، دکترلار جواب ائله‌دی. بلی. بیر نسخه اوشاق گلدی خدمتینیزه. بلی. من چیخمیشدیم فروشگاه تسلیمدن خرید ائله‌یم. گؤردوم اوشاق قیشقیرا-قیشقیرا ائوه قاچیر و دئییر: «جوررندیم، جوررندیم.» گلدیم عرض ائله‌یم. الله سیزی شهریمیزه، دیاریمیزا، استان آذربایجان شرقی به مرکزیت تبریز، بلی. استان آذربایجان غربی به مرکزیت ارومیه، بلی. زنگان، زنگان؟ بلی. کوهکولیه و بویرحمت، جیش، ابوموسی، دنب بزرگ و دنب کوچک و کل ایرانا چوخ گؤرمه‌سین ان‌شاءالله. خواهش ائدیرم، آغا، بو منیم وظیفه پزشکیمدیر. قوربان اولوم سنه. قوربان کسیم، باشینیزا دولانیم. امرینیز اولماسا من آیری، آیری مریضلره باخیم دا. 2 ثانیه‌ده من واختینیزی آلیم، رفع زحمت ائله‌ییم. خواهش ائدیرم. او اوشاغی کی گؤردونوز. آغا، 2 ثانیه‌ز قوتولدو، محبت ائله‌یین، بویورون گئدین. او اوشاغی کی گؤردونوز، بلی. بنده‌زاده ایدی. بلی. بنده ده خرپولام. بلی. بیز بو اوشاغی کشورهای اروپایی، اعم از مالوزو، اونلاری بویوردونوز، آغا، دا. اسکاتلند، دانمارک، کویت، قطر، ایتالیا و کل جهانی دولاندیردیق، دکترلار جواب ائله‌دی. آغا، اونلاری بویوردو. من چیخمیشدیم فروشگاه تسلیمدن خرید ائله‌یم، اوشاق بیر نسخه گلیب خدمتینیزه، گؤردوم قیشقیرا-قیشقیرا دئییر: «جوررندیم، جوررندیم.» بویوردونوز اونلارا. گلدیم فقط عرض ائله‌یم. بلی. الله سیزی شهریمیزه، آغا، اونلاری دئدی. دیاریمیزا، استان آذربایجان شرقی به مرکزیت تبریز، استان آذربایجان غربی به مرکزیت ارومیه، زنگان، آغا، دئدیز اونلاری. کوهکولیه و بویرحمت، جیش، ابوموسی، دنب بزرگ و دنب کوچک و کل ایرانا چوخ گؤرمه‌سین. خواهش، اونلاری بویوردونوز، خواهش ائدیرم، بویورون. الینیزی اؤپورم، بیر کلمه ده عرض ائله‌ییم، رفع زحمت ائله‌ییم، ایشیم وار. بویورون، خواهش. او اوشاغی کی گؤردونوز، بنده‌زاده ایدی. الله، آغا، اونلاری دئدین ده. بیز بو اوشاغی کشورهای اروپایی، اعم از مالوزو، اسکاتلند، دانمارک، کویت، قطر، ایالات متحده عربی، کل جهانی دولاندیردیق. آغا، دکتر جواب ائله‌دی. اؤزو ده سن خرپولسان، ائششکسن، نمنه‌سن، بیلمیرم، اونلاردان بیریسن. بیر نسخه اوشاق گلدی خدمتینیزه، گؤردوم قیشقیرا-قیشقیرا دئییر: «جوررندیم، جوررندیم.» آغا، اونو دا دئدین ده. گلدیم عرض ائله‌یم. الله منی. الله سیزی شهریمیزه، دیاریمیزا، استان آذربایجان شرقی به مرکزیت تبریز، آذربایجان غربی به مرکزیت ارومیه، زنگان، جیش، کهکیلویه و بویراحمد، ابوموسی، دنب بزرگ و دنب کوچکه و کل ایرانا چوخ حؤرمت. خواهش ائدیرم، اونلاری بویوردونوز، بی. قوربان کسیم، الینیزی اؤپورم. خواهش ائدیرم. بیر کلام دا، ختم کلام عرض ائله‌ییم، او اوشاغی کی گؤردونوز، بنده‌زاده ایدی. بیز بو اوشاغی کشورهای اروپایی، اعم از مالوزو، اسکاتلند، دانمارک، کویت، قطر، ایالات متحده‌ی عربی و کل دونیانی دولاندیردیق، دوکتورلار جواب ائله‌دیلر. خرپولام. بیر نسخه اوشاق گلدی خدمتینیزه. گؤردوم قیشقیرا-قیشقیرا دئییر: «جورلندیم، جورلندیم.» گلدیم عرض ائله‌یم. الله سیزی شهریمیزه، دیاریمیزا، استان آذربایجان شرقی به مرکزیت تبریز، استان آذربایجان غربی به مرکزیت ارومیه، زنگان، جیش، کهکیلویه و بویراحمد، ابوموسی، دنب بزرگ و دنب کوچک و کل ایرانا چوخ حؤرمت. خواهش ائدیرم، بویورون. من الینیزی اؤپورم، بیر کلام دا عرض ائله‌ییم، اوشاغی کی گؤردونوز، بنده‌زاده. گل ائشیگه گؤروم. بیز بو اوشاغی کشورهای اروپایی، اعم از مالوزو، اسکاتلند، دانمارک، کویت، قطر، ایالات متحده‌ی عربی و کل جهانی دولاندیردیق، دوکتورلار جواب ائله‌دیلر. اوشاق بیر نسخه گلدی خدمتینیزه، گؤردوم قیشقیرا-قیشقیرا. اجازه بویورون، من گلیم دسترسه. قیشقیرا-قیشقیرا دئییر: «جورلندیم، جورلندیم.» گلدیم عرض ائله‌یم. الله سیزی شهریمیزه، دیاریمیزا، استان آذربایجان شرقی، استان آذربایجان غربی، جیش، ابوموسی، دنب بزرگ، دنب کوچک و کل ایرانا چوخ گؤرمه‌سین. ممنونام، متشکرم، الله ظالم اولسون، قوربان کسیم. بیر کلام دا عرض ائله‌ییم، او اوشاغی کی گؤردونوز، بنده‌زاده ایدی. من گلدیم دئیم، الله سیزی شهریمیزه، دیاریمیزا، استان آذربایجان شرقی، غربی. نه چپی چالیرسینیز؟ دئیرلر ها، تبریزین یاریسی دلی اولسا، یاریسی دلی‌بازدیر، بودور دا. بعدی لطفاً. سفیه‌دیر. آی دؤکتور، عرض ائله‌ییم خدمتینیزه کی، او اوشاغی کی گؤردونوز، بنده‌زاده ایدی. اورادا باشی دسترسده بیر یاخشی بیر زاد یوخ. بنده بو اوشاغی کشورهای اروپایی، من سندن بورادان الیوی اؤپمه‌یینجه گئتمه‌یه‌جم. گرک الیوی اؤپم. آقا، اؤپ گئت، آقا. کشورهای اروپایی، مالوزی، اسکاتلند، دانمارک، کویت، قطر، کل ایرانی دولاندیردیق، دوکتورلار جواب ائله‌دیلر. بلی. بیر نسخه اوشاق گلدی خدمتینیزه، وور، یاپیشیر، از قضا واقعاً الی شفادیر. وور، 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 وور. گل، گل ائشیگه، ها؟ گئتمرم. الله سیزی شهریمیزه، الله تا سنی بیزیم دیاریمیزا چوخ گؤرمه‌یینجه من گئتمه‌یه‌جه‌یم. گل، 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 گل. گرک چوخ گؤرمه‌یم. آقا، چوخ گؤرمز. گل. من بیر دنه ده تشکر ائله‌ییم. بعدی لطفاً. بعدی. الله اکبر. خدایا، خدایا، دئدیم، بئله مریض منه یوللا. دئمه‌یه‌یدیم، اوندا نئینردین؟ نفر بعدی. لا الله. گل، بو اوندان دا سفیه اوخشور، باخ. بویورون. لا الله. بویورون. دوغرودان لا الله. وای دده، نه دفعه چالدی. آلا باخ. سلام علیکم. علیکم السلام. گذشت ائله‌یین، ها طرفده‌سیز؟ من گؤرمورم، یوکوم آغیردی. گل، فرمان وئریم، گل دا، گل. گل. ائله او فرمان، گل باخ. گلیم. گل، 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 گل. گل، آیناوا باخ، بؤیرووو سورتمه فقط، گل. گل، گل، گل. یاخشی، گلیرم. آلانمیسین، چؤن، باخ، آلانمیسین. او طرفه یوخ کی، رحمت یولو، بو طرفه آل، باخ. یاخشی، گل بیر آز دا، گل، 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 بو طرفه بؤیور، آها. قوی یئره، ماشاءالله. آخی، یوکوم نه آغیر ایدی. سلام علیکم. بلی؟ سلام علیکم. سلام علیکم. بلی. علیکم السلام. لولولمایاسیز. لولولمو؟ بلی. سن ده لولولمایاسان. قوربان اولوم. بلی. ننه‌مدیر، آی دؤکتور. بلی. ننه‌مدیر. من دئدیم، به دده‌ندیر. بلی. دا ننه ائله بو جور اولار دا، رحمت. نسبتین عرض ائله‌ییردیم خدمتینیزه. نسبت؟ بلی، بلی. هه، یاخشی دا. ماشاءالله. بو ننه‌دیر. بلی، بونو دوگانه‌سیز عوضینی ایشلده بیله‌سن، ها؟ نئجه؟ هم دده عوضی ایشلده بیله‌سن، هم ننه. هه، اولار دا. زحمت یوخ، بونون اوزونه بیر ساپ سالدیرایدین دا، بو نه وضعدیر؟ لوحیه‌دن دوشوب، اؤزونه یئتیشمیر. یاخشی، نه ایدی بونون؟ آی دؤکتور، ائله بیله‌سن نئچه مدتده اپچولده‌دیر. نمنه چولده؟ اپچولده. اپچولده؟ بلی. او نه چولده‌لیک ایدی، گذشت ائله؟ ائله بیله‌سن نه یئییر، نه ایچیر، نه دانیشیر. هولوت-هولوت باخیر منیم کیفتیمه. هولوت-هولوت باخیر سنین کیفتیوه. بلی. یاخشی، باخیم دا. اللرینی آلیم آچ. امیر هاردادیر؟ یاخشی. ننه‌نین صفحه‌یی نئچه‌ده‌دیر؟ بلی. صفحه‌یی. او. بلی. اورادان باخمایاجاغیق. نییه؟ بونون اچاپلاری چاغدادیر. رحمتلی اوغلو، سن دؤکتورسن؟ یوخ، منجیلیم بویدو، اوستدن باخاجاقسان، باخ. منجیلیم بویدو، اوستدن اؤزون ائوده باخایدین دا. من دؤکتورم، من دئییرم، بورادان اچاپا باخارلار. یوخ. بیلدین؟ هله هوش ائله‌مه‌ییبسن، گیج اول کی، دؤکتور محرم اولار. هه، محرمدیر، دوز دئییرسن. گؤروم. اعصابلارینا باخیم. بوی. تلچیسلی‌یلی. وای. آغا، بونون فیشلرینی دوز سالیبسان؟ او، دوغرودان تلچیسلی. مطمئنسن فیشلرینی دوز سالیبسان؟ هه، بابا، الولان یوخدور. کافتار کؤپه‌یین قیزی‌نین تهرینه باخ. قوجا واختیندا منه شورت جوراب گئییب. اؤزو ده تسنیمدن آلیب، ها. قیرمیزی رنگده‌دیر. من بیلدیم بونون نه ایدی. آی دؤکتور، نه ایدی؟ بونون بلوتوسونو آچیق قویوبسوز، ویروس وارد اولوبدور. گذشت ائله، یا نمنه؟ هئچ زاد دا، ویروس وارد اولوب، کل سیستماتین ووروب بیر-بیرینه. آی دؤکتور، نئینه‌مه‌لی؟ والله بونا فلاش دا وورساق جورلنمز. بونون گرک فرسوده‌دیر، الله رحمت ائله‌سین. بلی، نئینیه؟ هئچ زاد دا، الله رحمت ائله‌سین. آپارین، کسدیرین، تازاسینی یازدیرین، میلیون یاریم دا وام وئریرلر. آی دؤکتور، بو منیم ننه‌مدیر، ماچیندیر. ماچین؟ هه. رحمتلی اوغلو، بونون قطعه‌لری فرسوده‌دیر، قطعه گلمیر، تحریمدیر، یوخ، قطعه ده گلمیر، نماینده‌سی ده یوخدور تبریزده. الله رحمت ائله‌سین، گؤت آپار. آی دؤکتور، من سنین تألیفیوی چوخ ائشیتمیشم. سن بونو قشنگ معاینه ائله‌سن، دردین تاپاجاقسان. یاخشی، قوی باخیم. اللرین آلیم آچ. ننه، اوزان گؤروم. ننه، اوزان. باش تاپیل کی. ننه جون، دراز بکش. او، هه. ننه جون، ایسی دراز بکش. بو ننه‌دیر یا آبری اوغروسودور؟ کاملاً فیلترون، با صفحه کاملاً فیلترون، اؤزو ده نه پستی وار، نه بلندی بوندا. بونون لنتلرینی دییشیبسیز؟ بلی، یوخ، هئچ یادینا دیمه‌میش. کاسا نمک ده یاغ وئریر. بو بیزیم تاوانیمیزی گتیرر. نظر بو ایکی نفره چیخساق بونون اوستونه. اؤزومو سنه تاپشیرمیشام، الله. بیزیم باشیمیزا هر اویون گلیر. بو دا فقط میات اول ها. نه ایش گؤرورسن؟ بونون خرجی چوخدور. او اوچون نئینه؟ ایکی دنه اؤکوز ساتمیشام سن. اوهو! آبیلیم گئتدی، قالخیزدی. یئندیله چایا. اوهو، جوت قالخیزدی. اوهو! جیتده وای قوجادی گؤیه. رحمتلی اوغلو، اماکین بورانی باغلار، رحمتلی اوغلو. بونو ائودن گتیرنده بیر آبریلی پالتار گئیدیره‌یدی. بو نمنه‌دیر آخی؟ آمما من نه بیلیم، بو جور قالخیزاجاق. خجالت چکمیر. آه! قاپدی، یوموشاق یئریمدن قاپدی. دؤکتور، نه اولدو؟ قاپدی، ننه‌ن قاپدی. نه اولدو، آنا؟ او حرام تیکه‌نی نئجه یئیه بیلیرسن، کافتار؟ یا نچن چنه آلوات، نییه به هایل ائله‌دی به بو؟ دؤکتور، آخی بابا، سن نییه به بو جور ائله‌ییرسن؟ سن بوندان لطافتله دانیشاجاقدین، نتیجه آلاجاقسان. لطافتله؟ هه. بیلدیم. قوی ننه‌وی ایته‌له‌ییم او طرفه. یاخشی. ننه‌جان. یو، یو. هه، بیلدیم. عشقیمه. هه. خوشگل خانیم. جانیم. گؤزل. حرکت ائله‌دی. گیلاس. ال چک. ده، جان. مارا. جان، نه ده، او، ننه، ننه، جولده‌مه، ننه، ننه، من بونون دردینی تاپدیم. نه‌دیر اؤتور؟ بونو تئزلیکله اره وئرین. ساخلا. ننه، چاخلا، ننه. هارا قازا-قازا گئدیر؟ قوجا، سنده بو فشار. گل بورا. چاخلا، گلمه ها. رحمتلی اوغلو گؤردون، دئدیم بونا اره وئر. اولان هله بو ارین آدینی ائشیدیب بئله ائله‌ییر. ارین اؤزون گؤرسه نئینر؟ رحمتلی اوغلو، سن منی بیر آز دا سالدین دلدیچه‌له. بونون بیر آیاغی بو دونیادا، بیر آیاغی او بیریسی دونیادا. بو الی نئینیر؟ بو اؤز-اؤزو اؤلور. کیمین بیر آیاغی بو دونیادا، بیر آیاغی او دونیادا، هه؟ سنن ده الدیر. کیمین؟ نئجه؟ سن بو گؤزللیکده. آدتدین، سؤزونه باخمیسان. نئجه؟ آدتدین، وئر، وئر، سن نه ایشین؟ دوز دئییر ده، آدتدین، وئر، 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 وئر. والله. ننه، بو دئدی، وئر ائله، سنین حیوانا گلیب، من سنی کیمه وئریم؟ سن قایدا بیر نفر وئرسین. من اؤزوم عاشیق اولموشام. اوه، باشینا داش دوشسون. باشینا داش دوشسون او آدامین کی، سن عاشیق اولوبسان اونا. اونو منه گؤرست، توپوروم صیفتینه. چاخلا، ننه، گذشت ائله کیمدیر؟ سندن اوتانیرام. سن چؤن ائله دئییم. هله اوتانیرسان، بئله ائله‌ییرسن، اوتانماسان نئینه‌سن؟ چؤن ائله. چؤندوم. ننه، کیمدیر؟ جانا! اوی، ننه. آغا، گذشت ائله‌یین، اؤز پیشیردیگینیز آشدان بیر تیکه وورون. اؤز پیشیردیگیمیز آشدان بیر تیکه وورساق، مسموم اولوروق. گؤتور، الله مبارک ائله‌سین. واه، واه، کافتارین یئریشینه باخ. سلام عشقیمه. سلام بئش تومن. آدتدین. بلی، خانیم کافتار. دیمان ائله دا. نئینی؟ آدتدین، من آلاسان. من غلط ائلرم محله‌میزین آغ‌ساققالی ایله. یئری، یئری، کافتار کؤپک. یئری. خیلی هم دلت بخواد. ووش. ننه، جبله. هه. اوندان سن آلان چیخماز. گل گئدک، من مجبورام سنی وئرم ائله. من اؤزوم دوغدوم. والله دا. بس اوندا تئز اول، من تلسیم. آتیل گئدک. تئز اول، تئز اول. تئز اول، من تلسیم. ایشلر بلد اولدو. هره بیرینی آلیب بئلینه گلیر دا. دؤکتور توفنگ آلماسین، اوشاق تلف اولدو. دؤکتور. بوردایام، باخ، قارداش. قارداش، دؤکتورون مطب وار ها، اوشاق تلف اولدو. قارداش، گل اوسته، باخ، بو طرفدندیر. ابوالفضل، سایپا اوچون ووروبلا منه. بونو سایپایا وورسان، سایپا ایشدن چیخار. دده‌مین دردی، آغلاما. سلام علیکم. علیکم السلام. آغلاما. قارداش، کئچ ده قوی بورا. باشینا دولانیم، دؤکتور. دؤکتور، اوشاق. قوی بورا، باخ. آغلاما، دده‌مین دردی اولوب، لعنت. ماشاالله، ماشاالله، اوشاغا باخ. باشینا دولان، آغلاما، آغلاما. آغلاما، آی دؤکتور. آغلاما، باشی دؤکتور. قودوق، قودوق. آغا، سن گل بو طرفه، قارداش، گل بو طرفه، گل. گئده، منده حوصله یوخدور ها، بوردا اعصابیمی قاتما. سوس. آغلاما، دؤکتور. سوس. سوس. سوس، باخ. سوس، باخ. ساخلا گؤروم. ساخلا گؤروم. دانیشما. آغلاما، سؤز وئریرم. دؤکتور، بونلار نمنه‌دیر، نئینیرسن؟ نمنه بو؟ نییه وورورسان؟ بونلار طبابتدیر. طبابت بو جور اولسایدی، اوشاغی اؤتورردیک، تؤوله‌ده اؤکوز آیاقلاردی دا. بو نه ایشیدیر اوشاغا تاپدین؟ اؤکوز بیلمز، قارداش، منیمکی کوتک درمانیدیر، منیم ایشیم. کوتک درمانی، باخ، آلا. من لمی ایله وورورام. بیر ده اوشاغین اؤزونون لمی وار دانیشدیرماغینی. سن بیلمزسن کی، باخ بیر. گوگول مگول، گوگول مگولی، گوگول. دده، من سنی خوش دانیشدیریرام، باخ. خوش دانیشدیریرام من سنی. آها، بومبولو، بومبولو، آی بالامدیر، اؤکوز بالامدیر. بولاشما. سنه والا اوشاق جیردن. گؤر نه قدر. گؤر نه قدر. ائله وورورام گؤبه‌یین ییرتیلیر. سوس، سوس به، سوس به. سوس، سوس. قومبول. نه ایدی بونون، قارداش؟ دؤکتور، هر زاد ائوده گوه‌له‌ییر، الینه گلنی یئییر. فرش، موکت، یخچال، آروادین جهازیندان بیر چوماق بالان قالیر. هه، یاخشی. باخیم دا. بونون نئچه یاشی وار؟ نه یاشی؟ 5 گونلوکدور. 5 گونلوک؟ بلی. بونو اخبار گؤرستدی؟ هئچ زاد. هئچ زاد. دیده‌نی ها نئجه؟ هئچ زاد گؤرستمه‌دی. روزنامه‌ده ده یازمادی؟ یوخ. ماشاءالله، ائله دستکاملر زاد اوستونده ایدی؟ بلی، ائله بو جور دونیایا گلیب. آی دؤکتور، بیر دنه خانیم سؤال سوروشور. آغا، ساخلا گؤروم، آدی نمنه‌دیر بونون؟ آدی غنچه. بو غنچه‌دیر؟ بلی. خدا وکیلی بو غنچه‌دیر؟ آدی غنچه‌دیر، بلی. بو هله آچیلسا نمنه اولار؟ بو غنچه‌دیر بئله ده ائله. دا آچیلیب دا، بوندان آرتیق نه آچیلاجاق؟ آچیلسا جیریلار دا، بو دا بیر شئی. باخ گؤروم، اوست-اوستلوک، سنین خانیمین بونا حامله اولاندا آیدان زاددان تیکه یئمه‌ییب. یا والله، آروادی گوتموروک کی، بیز ده قولاق گناهکاریق. بئله چوخ گوبوتدو آخی. مطمئنسن آداملا ازدواج ائله‌ییبسن؟ بلی، بلی، بشردیر. آرواد قاودان، گوساله‌دن، بیلمیرم، آیدان، اؤکوزدن زاددان دئییل. یوخ. مطمئنسن؟ من ده قولاق گناهکاریام. هه، نمنه‌یه قولاق گناهکارسان؟ من نه دئییرم، سن نه دئییرسن؟ من قولاق گناهکاریام، من نه؟ آها، بیلدیم، سن قولاق. یاخشی. نفس چک گؤروم. سومور، باخ، نفسی سومور. منی آرنولد اداسی چیخارتما کی، نفس چک، باخ بورادا. گؤتور، 5 یاشیندا اوشاق نه بیلیر آخی نفس نه‌دیر؟ نفس چک. بو شیر خشک وئریبسیز یا ننه سوتو؟ آی دؤکتور، عرض ائله‌ییم خدمتینیزه کی، آروادین تقریباً 10 گوندور سودو قطدی. بلی؟ 15 گوندور آروادین سودو قطدی. حتماً قبضین پرداخت ائله‌مه‌ییبسیز دا، قطع اولوب. آخرین قبضی پرداختی، سند گتیر، من اؤزوم آچارام. آی دؤکتور، تلفون قطع دئییر کی، سودو قطدی. او سودو قطدی، سودو وار لعنت. قولاغیمدا بو واردی، ائشیتمه‌دیم، گذشتی. تلفونو تازا تؤکموشوک، آغا. 2200 تومن. یامان دا چوخ گلیب، آی، 2200 تومن. آغا، من باخدیم، بونون بو سود وئرندن سونرا باد معده‌سینی خالی ائله‌مه‌ییبسیز، نه‌یه قالیب؟ یوخ. یاخشی. بونون باد معده‌سینی گلک ایندی الیمیزده خالی ائله‌یک، گؤتور آپاراق. خالی ائله آپاراق. یاخشی. قوی گؤروم. گل بونو گؤتور گؤروم. گؤتور او، بیر نفرین ایشیدیر کی، ائله قان ایستی اوشاقدیر. ائله قان ایستیدیر. بونو گؤتورمک اولماز. ماشاءالله، معمولاً بو جور توپول موپول اوشاقلارا ماشاءالله دئیرلر. بلی، بو ماشاءالله‌دان رد اولوب اوه اوستونده‌دیر، اوه. چوخ اوه‌دیر، هه. بونو اؤزون گؤتور، من گؤتورنمه‌دیم. ساخلا، گؤتور. گؤتور، ال آت ها، بو بیر نفرین ایشیدیر، کتده یئددی نفره ووروبلار منی. بونون ال یئریسی زادی یوخدور، یاپیشاق. ائله یاپیش دا. دؤکتور، یاپیش. دؤکتور. ای، ای، اوشاق گئتدی، اوشاق گئتدی، قویما. قوربان آلماسین، یاپیش اوشاغا. اوشاق سالم قوتولسا بیر دنه قوربانلیق دئییرم. اونا نه دنه‌سی، بونو ساخلا بیر. ابوالفضل. آها. قوی. قوربان آلماسین، دؤکتور آخ به، بونو بیر دیغیرلات، باخ، دیغیرلاتسان دیغیرلانار. ائوده دیغیرلاداریق. هه. بو نه اوشاقدیر؟ آللاهدان اوشاق ایسته‌ییبسیز، تراکتور تایری وئریبلر سیزه. من ده ائله دئییرم، آللاه، پروردگارا، باشیوا دولانیم، بونون عوضینه اوچ-دؤرد دنه جیققیلیسین وئره‌یدین ده. مسئولیتینی ده قبول ائله‌ییب. اونا آروادا دئیه‌یدین، بونا یوخ. باخ، بو گؤر نئچه دنه بوندان بیر 100 دنه زاد چیخار. باخ، بیر. قوی گؤرک بوندان نئچه اوشاق چیخار. بیر، ایکی، اوچ، 68، 89، بو دا چوخ چیخار، 105 دنه زاد بوندان اوشاق چیخار. یوخ، ائله یاخشیدیر، بو یاخشیدیر. نمنه صلاح بیلیب اودور. گل گؤروم، بالا، گل. آنقیرما، گل. جاغور، جاغور، فارس دئییر. یوخ، بابا. جاغور. گل ده. قوی گؤروم. من بونو گردیم. گل بالامدیر، گل. مال بالامدیر، ماشاءالله، اؤکوز بالام. گل گؤروم. گل، بئله اولمور. گل گؤروم. گل ده. گل، گل. بئله اولمور، قارداش، سن ده گل چیخ اوستونه، من. دؤکتور، من ارتفاعدان قورخورام. ها، ارتفاع یوخدور کی، سن چیخسان بو سیناجاق، من بیلیرم ده. من دوشوم، سن چیخ دئییم. ابوالفضل، دؤکتور، یاپیش. هارا یاپیش؟ دؤکتور، گئتدیم. هارا گئتدین؟ اوشاق جهنم، بوردان سالم قوتولسام، بیر دنه اؤزومه قوربانلیق دئییرم. دؤکتور، یاپیش. قوزا دؤکتور، اورادان یوخ کی، کئچمیشم بیزه باخ. ابوالفضل. نه غلط ایدی دا. دؤکتور، قیچیمی چیخارت باخ. هارداسان، او بیزده. او بیز. ها. توپاغین دا آلماسین. بوردا ترافیکه باخ. چیخ اوستونه، باخ، چیخ اوستونه. هئچ زاد اولماز، دؤکتور، گل. راحتچیلیقدیر؟ چوخ راحتم. هه. گؤر نه راحتدیر. سیخیرام، باشی گرنده منه دئنه. گردی. هه؟ گردی قودوق. هه؟ دؤکتور، اهمالدان آلتیما ایستی چیخیر. آه، بو طرفدن گره‌جک. من ده قولاق گناهکاریام، بیلمیرم کی، من ده. گردی. گردی، باخ، گؤر. تؤتورسوزچولوکدور، بو سری شئی چیخدی آلتیما دا. هه، راحتلاشدی اوشاق. یوخ، هه، راحت. الله سنی ده راحت ائتسین. بو دا اشانتیون، باخ. الله. ساغ اول، الله سنی منه چوخ گؤرمه‌سین. گؤت آپار. داوالارینی دا یازیم، کاردستی گؤت آپار. گؤتور بو اوچ-دؤرد گونه نه جور جورله‌نر ان‌شاءالله. بلی، باخ بیر، هر 5 گوندن بیر 10 سری سالاجاقسان پیسرین آدام اولسون. خارچیدی، خورچودو، لارپیدی، لورپودو، لارچیدی، لورچودو، زارپیدی، زورپودو، زارتیدی، زیرتیدی. اونلاری سالدین پیسرینه. نشتاب ووروم دا؟ نشتاب ووراجاقسان. نشتاب ووروم، دادیندا دورسون. 5 کیلو اولا بیله‌سینه سیچان داواسی یازیرام. وئر، یئسین، اؤلسون، بوندان سنه قودوق چیخماز. گؤتور نظریوی، ان‌شاءالله بو اوچ-دؤرد گونون ایچینده اؤلر. ان‌شاءالله. الین دعادا اولسون، اؤلر، هه. یاخشی. یوخسا بو سنین